La dernière fois, on a parlé du changement de couleur comme évidence d'une réaction chimique. Oui ou non? Oui, et le sucre, il est formé du carbone. On a dit que le sucre formé de carbone, hydrogène et oxygène. Lorsqu'on a chauffé le sucre donne de carbone noir et de vapeur d'eau. Comment peut-on savoir qu'il y a une réaction chimique d'après le changement de couleur? Est-ce que vous avez écrit Bonjour. cette page? Bonjour. Bonjour. Est-ce que tu as vu les mots de cette page? Oui. OK. Aujourd'hui, on va continuer l'explication avec l'expérience 2. Alors, qu'est-ce qu'on a dans l'expérience 2? On va voir une réaction chimique durant laquelle il y a dégagement d'un gaz. Yala, regardez. Qu'observez-vous dans l'Erlenmeyer? Quoi? Qu'observez-vous dans l'Erlenmeyer? Une substance blanche. Mais l'observation, c'est quoi? Comme on a une effervescence. Oh, Puisqu'on fait une effervescence esthèse. Il y a un dégagement d'un gaz, oui ou non? oui, dégagement gazeux. De même, regardez le ballon. Le ballon devient gonflé, regardez. Est-ce que le ballon était gonflé au début? Non. Non. Alors, nous savons, le ballon, nous le gaz. Maintenant, le gonflement, il y a une fille gaz, abba gaz. D'où vient ce gaz d'après la réaction qui a eu lieu ici dans l'Erlenmeyer? La réaction, c'est entre quelles substances? On a de l'acide et le carbonate. Il y a esthèse. Réaction, c'est entre l'acide ou le carbonate. L'acide plus carbonate nous donne quoi? Gaz. Donne-moi un gaz. Gaz. What l'expérience? Oui. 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 D'accord, monsieur. Alors, on va. Parler de ce qu'on a écrit, on va expliquer ce qu'on a observé dans la vidéo. Ce qu'on a observé, c'est dégagement gazeux, comme dans le livre, et c'est ça, il y a un dégagement gazeux. Bonjour monsieur, je suis désolée d'être en retard, c'est à cause de l'internet. Ça va, monsieur. فإذا استاذ كمان عندكم على الكتاب عشان نشوف الاكسبيريونس الاكتيفيتي 1 شفنا الاكتيفيتي 1 شفناها فيديو وعملنا الاوبسرفاسيون عليها وماتيريال وبروسيدور
وعملنا conclusion. هلا نحن حنروح على الدجاجمون غازو هون بالاكتيفيتي 3. اوكي qu'est-ce qu'on a mis ou qu'est-ce qu'on a fait dans l'activité 3 ou l'expérience 2 انا حسميها هون بالكتاب استاذ هي اكتيفيتي 3. اوكي انا شو عملها اكسبيريونس 2 واضح وي فاذا بالاكسبيريونس 2 نحن لما نقول سيترون يعني جو دو سيترون هيدا عبارة عن أسيد ما حدا يكتب شيء والمخصو دو كري أو كوكي دوف هن عبارة عن كربونات كربونات دو كالسيوم كربونات دو صوديوم نحن حنشوف يا أستاذ كيف حنكتبها فإذا شباب صبايا لما كان في عندنا كربونات شوفوا avant l'addition de citron هون تقريبا اول ما بلشنا نزيد الكربونات كان عنده هو مثل البودر كيف الطبشوره يا استاذ مثل الكري نفس الشيء الطبشوره ممكن تكون مخصو ممكن نكون نحن عاملها مختيه يعني دقينا الطبشوره طحنينا هيدي كربونات بس نزيد اسيد على الكربونات Qu'est-ce qu'on a observé? Qu'est-ce qu'on a observé? Regardez. Oui. Regardez, monsieur, qu'est-ce qu'on a observé ici? Un gaz. Il y a dégagement. Gazeux. Gazeux. Voilà. هيدا الدجاجمون غازو nous aide à dire qu'il y a une réaction chimique. واضح؟ وي طيب قبل ما نكتب يا استاذ دغري مباشرة اليوم خلينا نشوف الفيديو ليكون عندنا فكرة عن الفيديو أو عن الإكسبيريونس كلهم نرجع منروح ومنحكي عن شو بدنا نكتب على الدفتر. Yeah. سكر وأسيد سلفوريك. هات لنشوف يا أستاذ هيدي الإكسبيريونس عن أي إيفيدونس بتحكي. C'est un acide sulfurique concentré. Concentré, كتير قوي يا استاذ. شفنا اللي عم بيعمل اكسبيريونس شو لابس بايديه؟ لغون. لانه هيدا الاسيد اذا دار على الجلد ممكن يحرق لنا الجلد. لانه هيدا اسيد تري كونسنتري. هيدا من احلى الاكسبيريونس اللي نحن ممكن نشوفهم، ريغاردي ابخي اون مينوت كو سو باس. استاذ عم تلاحظوا في عندي ديجاجمون لشيء عم بيطلع شيء من البشاخ؟ وي لونه اسود. وي وي هيدا الاسود؟ عم بتلاحظوا شيء في ديجاجمون لشيء معين؟ وي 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 شباب صبايا لما كنا نعمل هالاكسبيريونس بالمدرسة كنت قلن للطلاب تقعد قروا البشاخ
ما حدا يسترجي بتعرفوا ليه حتى انا كاستاذ ما بقدر امسك البشار بيكون سخن لانه مش بس بيكون كثير سخن هل انا عم بعمل شوفاج هون يا استاذ نو طب شو اللي خلى البشار دوفيان شود سي لا رياكسيون فإذا لما حطينا السكر مع أسيد سلفوريك شو صار بالبشار؟ صار سخ صار سخن فإذا يا شباب وصبايا هيدي الإكسبرينس عم تحكينا عن الإشانج دينيرجي كيف عم بيتغير الإنرجي اوكي بين الرياكتيف ليعطينا برودوي يعني هون لصار هيدا الرياكسيون شيميك بين الاسيد سلفوريك اللي خلى يصير في عندي رياكسيون من السكر حنشوف شو بيعطينا صار في عندي ديجاجمون دو شالور مش غاز شالور خلينا نرجع نشوفها يا استاذ من الاول كيف صار في عندنا شالور لاحظتوا استاذ شو عم بيطلع من قلب البشار لبرا شفتوا الشالور وي وي ركزتوا عليها يا استاذ وي استاذ عندي سؤال تفضل ليش البشير كيف البشار متى لانه كيف انا بحط البشار على النار وبسخن بقلبه لانه استاذ نحن قلنا انه هيدا البشار مصنوع من ماده البيراكس اوكي استاذ نعم الاسيد السلفوريك اللي زدنا له السكر هيدا الانسان عامله او هيدا من بلانت او من شيء الاسيد السلفوريك هلا اكيد استاذ في كل السوليوشن تقريبا هن بيكونوا بريباري اوكي وي ميرسي هيدا الاسيد السلفوريك هو بريباري اكيد باللابوراتوار بطريقه معينه نحن بنحضره لحتى نقدر نشتغل باللابوراتوار لانه اوقات بنستعمل اسيد سلفوريك كونسنتري او اسيد كلوريدريك سا ديبون دو لا سوليوشن بريباري بالكلاس 10 يا استاذ رح تتعلمي كيف تحضري لها السوليوشن اكزاكت احنا اخذنا درس السوليوشن شفنا بنحط ملح مع مي بيعطيني سوليوشن بس بالكلاس 10 رح نتعلم اكزاكتومون كيف بنحضر سوليوشن بفالور بريسيز زهراء يسبك في كيستيون استاذ فاذا اليوم استاذ شفنا نحن دو دو فيديو واحد بيحكي عن الديجاجمون للغاز وفيديو بيحكي عن الاشانج دينيرجي alors on va écrire maintenant les explications de chaque